باز ما امروز اونمو رقمیم. خیلی دلم گرفته، خیلی دلم بوره که چیز، بعضیا که قدر مغرور شد که چه رقم شد باید چیز بوره، سر خاک بوره. ما خشکار که قدر غریب شدم، قدر دلتنگ بودم سر خاک. وقتا یک مادر، یک خانم خیلی قویه، خیلی قویه، ولی اونمزو قوی بودن خسته میشه. به خدا بعضی وقتا آدم اونمو رقمه، ما بر فعلا اونمو رقم خسته شدم از قوی بودن. خو دوستا، ما آمدیم اینجی بلدی مشتریا. یک مشتری از ما از استرالیا چند جوره سوت خواسته بلدی محفل، خیلی خوب خوب شه، سکند دیزاین خوب خوب شه. بخمله، کار شی خیلی خوب شه، خوب شی ظریف، خوب شی کار شده. دیگه شما عزیزا گفتدین که بخمل باشه، دیگه چادر شی هم کسته بخمله. دوستای خوب و نازنینم، هموطنان گلم، سلام. امید که خوب باشین، خوش باشین، جور باشین. در هر کجا از دنیا که هستین، یک زندگی خوش، آرام، یک دل شاد، یک لب پر از خنده داشته باشین عزیزان. دیگه تمام شما را خوش آمدید میگم در امروزنه برنامه خو. دوستا، یک هفته شده که ویدیو نشر نکدم. نمفهمم که چیز رقم شده، یک رقم بی حال، بی حرکت، بی انرژی، دیگه یک رقم دیگه شدم، نمفهمم چرا. دیگه واقعا نمفهمم. حرکت مرکت اصلا هیچ ندرم که بال شونم ویدیو جور کنم. خب دوستا، دیگه باز امروز خواستم که یک ویدیو جور کنم. دیگه قدر دل من نمفهمم. یک شما میتشته دوستا، اگو روز که دل شم قدر پر باشه، مثلا دل شم گرفته باشه، باز ما امروز اونمو رقمیم. خیلی دلم گرفته، خیلی دلم پوره. دیگه نمفهمم دوستا که شما امو رقمین یا یک ما امی رقم هستم. یک روز دل آدم خیلی پر میشه، خیلی گرفته میشه، دل آدم غریب غریبه. دیگه ما امروز امو رقمیم، امو یک همچین حسی درم، خیلی دلم گرفته، خیلی دلم پوره. بس دیگه گفتم باش تو یک ویدیو بگیرم. ریی شدم، گفتم برم سر خاکا، برم یک لزگر سر خاکا بگردم. دیگه قدار دو بچه خو بلده زنام خوب میشه، یک کم تفریح میشه، بیرون ببرم و خود من برم برو یک لزگر و دیگه برم سر خاک. دیگه از ما برای کشته دوستا، موگه چیز، بعضیا که قدر مغرور شد که چه رقم شد باید چیز بوره، سر خاک بوره. ما خشکار که قدر غریب شدم، قدر دلتنگ بودم سر خاک مورم. دیگه چیزه دوستا، دیگه ما هم ریی شدیم برم سر خاک. دیگه خواستم یک ویدیو بلدی شما عزیزان بگیرم. دیگه تا آخر ویدیو قد از ما باشین دوستا و کامنتای نوربان خره. بیا تو را بگیر. سلام. جان بخیر، سلامتی؟ خب. شو. روز شما بخیر. روز شما بخیر. خب. دوستا جور بخیرید، شکرید، خوبید، چیکارانید؟ چیکارانید؟ سوشت بچه. قار کده؟ توخ کن دوستا، اونوش نونج قار کده، اونو خاو کده. نمیله دیگه شربت بوره بیره. بیر بچیم، شربت خو بیرو. شربت چیم بیدیم، بری، دبرو بری. خب؟ بر دیگه. شربت خو بیرو. دوستا یار دو کسته، بچیم سر خاک با کل نموری و تنکی. خب؟ اینجا، این دا مری‌آباد نموری، اینج بروری موری. این چیه؟ خب دوستا، آردو بچیم کسته قدر چشت زکام رسته، ناجوره. گلون شی زیاد خرابه. اینی آردو کم بی‌بخت هم استه. اونجا یک یک دفعه مورا زو میرس پاپت ماپت مخوره، بس گلون شی زود خراب میشه. دیگه گلون شی خراب بود، ناجور شده، شربت مربت آوردم دادم، خوب شده، شکر، حال خوبه. دیگه شربت شی بیدم کم خوبتر شنه. بعد ازو بخیر مروم طرف سر خاک و بروم یک کم خوب میشه، برو خوبه بلدی آدم، نه؟ یک کم تبدیل هوا میشه بلدی آدم. تو قدر فتنه‌گری مهران. صبر بچیم، صبر. ایوش از مهران منه. نه، نه، واز نه، کنار تا مپره. لو موشه، نه؟ باید کمک من خلاص شد. بیا بچیم شربت خو، دوای خو صحیح بخور که جور شدیم بخیر، خب؟ نه. مزه نمیده. مزه نمیده؟ مزه نمیده؟ نه. خب بچه، میره ده آشپزخانه منی چیز ول، بس ما میشیم، خب. خب دوستای عزیز، بریم بخیر طرفی برو. دیگه شما هم تا آخر ویدیو قد از ما باشید دوستا. برو بچیم امرا، بلچ. بلچ. بای بای. بای بای. اینه چی تا چیز بچیم. بای. خوب شده، چاشت خلاص شده، گرمی خلاص شده. دیگه پیشی یک کم خوبه، خونکیه، سر خونکی آدم بوره. برو مادر. بای بای دوستان. بای. عمران اور گرفته از دستی، میگم بیل ما ببرم، میگه نه ما مبرم. آدم تا که ریزه چقس شوق داره کارای کټه کټه، زی که زود کټه شنه، زود ریزه، زود کلان شنه. کاش آدم کټه نمشد، این قدر ریزه، این قدر مومن. دم بازی های کودکانه، دم ریزگی بوم ندم. بای ندیر ازیش نه. خب دوستان، ما آمادی رسیدی. خلاصه اینی طرف که آمدم کلا امو زوستو آسپران بازی نه خوشحالیه. خلاصه خوب شد، یک لزگر بور شد. پیدا پیدا رارم بلد نبودم، امدوم امدوم امدوم، باز خوب شد بلد شدم دیگه. ای خدا دوستا، خنجشم بگم خو، ما پیشنه دفعه که امدم، نمی‌فهمم، یک ماه، 2 ماه پیش بود تقریبا، یعنی اینجا خاک نبود، کلا خالی بود. اینالی این دفعه امدوم بخی اینی طرفا پر شده دیگه. خدا جان شنم. خدا جوانا را نگاه کنه، خدا جوانا را دیگه، جوان هیچ کس را درد ندیه. ای خدا، اینجا آدم میه بخی آدم ناامید میشه به خدا. آتای. ای بچه هم دود خوش خود خاک بازی نه اینجی. آس هم آورده. اینال مهران مشکل آس را میگم آس اوران شم لینزو. اینجا هم اینی را خوب سایبان جور کده. بس حالا آمد این خوب سایبان جور کده. خونه یا پر نمیله، هر کس آمد برا بله قبر شی مونه یا سنگار موشه. خلاصه خیلی خوب سایبان جور کده. خدایا جمع این مردار بیامرز، تمامش رحمت کنه. تاش عمران مچونه هم تیز می‌زنه، مچونه. بس خدا قبول کنه. تاش دیگه، بیا بچیم. خب دوستای عزیز، ما آمادی دیگه چیزه، شهید جان علی هسته، باکولی موشه، باکولی مادری مالا دیگه شهید شده اینجی، خدا رحمت کنه. ما خاک یاجیم خود باکول مردوشم اینجا. خدا تمام رفتگان را رحمت کنه. دیگه دوستا، واقعا اینج می باز آدم کم آرامش میره. چیز هیاهویه ده دنیا، چیز پیشگویه ده دنیا. خلاصه ای زیر پای ازور بکنه، او زیر پای ازیر بکنه، نمفامم دسته جور کنه بلده ازو که او ایت کنه که اوت کنه. آخرش چیز، تمام چیز ده جای تمام نه، تمام گفته مردم کس هر کس امو چیزی که ده دنیا مونه اونمو را پشت کده میره. قنجه کار خوب، کار بد، چیزی که از آدم باقی مونه یک نامه، تاشیم را یک نام از آدم باقی مونه که تو ده دنیا چه رقم آدم بوده و چی کارا کده. چیزی که باقی مونه اونمویه، آدم بوده یا انسان بوده، دیگه اونو یک نام مونه دیگه. دوستا، مگفت تا فلانی ده سر خاک از ما میه، سر خاک از ما بوته سویه نه، گونگو سویه نه، چپ کنه با کلو گام تو مگفت. انا خاک شهیدای تمام. اتای تاش دیگه بر نشین اونجا. خب دوستا، ملا مازو میدیه دیگه، مون بوری بخیر طرف خانه دیگه. با قبول ما بچه ما مثلا اینو گرفتم ماده نظره. خب بچیم. نذر یک خوار از مو نذر داد، تقسیم کرد. خدا نذر شی را قبول کنه. خو دوستا، اینجا منزی جوری سودا نه، ما بلده عمران از یک کم جوری بگیرم. نالای بای 50 روپیر بیدین. 50 روپیش چند دانه امزو مشه؟ پنج دانه یا شش دانه؟ شین چطور خوب چراغ چراغ ساخت کده. همی قسم میشه؟ 50 روپیه اینه قدر میشه. ما بال چوپای جور شد؟ کور شونم. ما اینر بگرده دست خو. تختید نشنه. بول. بال. خو دوستا، ما آمدیم اینجی بلدی مشتریا. یک مشتری از مو از استرالیا چند جور سوت خواسته بلدی محفل. خیلی خوب خوب شه. سکند دیزاین خوب خوب شه. یکمی جور را انتخاب کده. دیگه یگنی را سکن چقس خوب شه. اما نور خم جور کیم خوب شمه، اینی خم جور کیم خوب شمه. و یک اینی را انتخاب کده، خیلی خوب شه. و یک اینو را انتخاب کده، پنج را انتخاب کده. اینم خیلی خوب شه، کاشی خوب شه، ظریف. و یک دانه اونو یک درو قد منه باشتوشم بلدیش نشان میدم. و یک جوریش هم اینیه. سکن دوستا، چقس خوب شه، مقبوله، خیلی خوب شه. دیگه سکن دوستا، بلدیشم دنک نشان بدیم. ایتا خوب خوب شه، دنک های خوب شه، دیزاین های خوب شه ده. اینی یک دیزاین رنگ سیاهش، اینی هم خوب شه، رنگ شم خوب شه، رنگ دلخواه از ما خیلی خوب خوب شه. دنک نو هم ده. دیگه هر کدام شما کار داشتین بس آرڈر بدین دیگه، ما بلدیشیم بیگرم و دانی دروازه‌شیم کسته ریی کنم بلدیشیم. خیلی خوب خوب شه دنکایشی. اینه دوستا، خیلی خوب خوب شه دنکایه. اینه دوستا. نیش را واز کدم دوستا، بلدیشم نشان بدیم. اینه پیش جاغشی، پای دامن شی خیلی خوب شه، شلوار شه. اینی هم چادر شه، چادرش هم خوب شه کارش. اینی هم پاس پوشت شه دوستا خو و اینی هم آستین شه. خوب نخیه. خو دوستا، آمدم بلده دنک، یک خوارای از مو دنک خوش کده. یعنی رنگ سرمه‌ای تقریبا موشه دیگه، ولی در لاجوردی موشه. در رنگ که عکس شی گرفته خیلی تیز بود. ای پشتی شه. خب، کار شی خیلی خوب شه دوستا. پیشجاغه شی. سه. خو، یک اینی ره، دیگه کدام رنگار داره نشان میدین؟ دوستا، اینی هم نو آمده، خوب شه. این هم رنگ شه، اینی رنگ سیاه شه دیگه، نه؟ اینی سرخ شه، خیلی خوب شه دوستا. اینی رنگ ایش شه، ایشم خوب شه. اینه دوستا، اینی رنگ شم هسته. اینا امروز نو آمده، نه؟ خلاص، خوب خوب شه دیگه. ده کار شیم بود، درو بگیریم که خلاص نشیم. اینی ره از خیر خیر واز کن. اینیش سیایه. آن، اینی خوش رنگه دوستا. اینه. دوستای عزیز، اینی هم بخمله. کار شی خیلی خوب شه، خوب شی ظریف، خوب شی کار شده. دیگه شمو عزیزا گفتدین که بخمل باشه، دیگه چادر شی هم کسته بخمله. اینه، اینی هم چادر شه، کار شی خیلی خوب شه، سی کن. و اینی هم آستین شه. کار شی خلاصه خیلی خوب شه، بخمل شی هم خوب شه. و اینی هم شلوار شی، پشتی شی. دیگه از یک استه هم هر رنگ شی استه، هر رنگ شی که بخواین استه. اینی دیگه دیزاین شه و دیگه رنگ خوب شه، رنگ شی هم خوب شه دوستا. این چادر شه. اینی هم آستین شه، خیلی خوب شه مقصد. دیگه رنگ شی که بگین استه دوستا. خو دوستا، از اونجی آمدم، هر دو بچه خو از اسکول گرفتم. اول خو رفتم خیاطی، کالاها رو بردم خیاطی دادم. از اونجی آمدم، هر دو بچه خو از اسکول گرفتم. آلی هم ده اینجی جوس خوردو. سی کن چی یک خوب جای استه. دیگه مهران درو آیسکریم موخوره، بلده ازو آیسکریم گرفتم. مو قدی عمران کسته درو جوس خواسته دیگه، گفتی بیره، ولی نورده تا آلی. دیگه دلای از مو رقم رقم موشه که مور زودتر بیره. و ای هم خودم بنده. دیگه دوستا، یک چند روز پیش یخی شده، باز پس گرمی شده، یعنی درو شده پس گرمی شده. دیگه خوب صحیح کسته، آدم احساس مونه که گرمه، خوب صحیح، دل آدم هم چیزای یخ یخ می‌خوایه. دیگه بلده مهران آیسکریم خواستم، باز خود قد عمران جوس خواستم. دیگه جوس را بیره بخوریم بخیره، باز بریم طرف خانه. دوستا، جوس هم آمد، جوس هم خواستم. سی کو بچیم چپنک باش دیگه. اینا لونو رسوا کسته هم آیسکریم می‌خوره هم جوس می‌خوایه. خو میگه از مه، از مه. خوب مزه میده مهران، خوب مزه میده. اوی ما صد که بخورد.